بلوچستان ءِ دمگ تربت ءَ بارڈر ٹریڈ یونین ءِ گوستگیں سوشل میڈیا سیکرٹری داد جان سبزل، گوستگیں نائب صدر پذیر بشیر ءُ گوستگیں رابطہ سیکرٹری ءُ کور کمیٹی ءِ باسک ءَ گوں بارڈر ءَ گوں ہمگرنچیں کاروبار کنوکیں ہمراہاں گوں ماں تربت پریس کلب ءَ احوالکاراں گوں تران کنان ءَ گوشت۔ چونکہ بارڈر ٹریڈ یونین ءِ گوستگیں روچ ءَ یک الیکشنے بوتا یا کہ سلیکشنے بوتا یا کہ نامینیٹے بوتا یا کہ بند کمرے ءَ بوتا، ما وت اوں ہمودا بوتگیں، کس ءَ معلوم نہ بوتا۔ مارا آئی ءِ سرا دگہ معاملہ نے، ما گوشیں علاقہ ءِ عوام، علاقہ ءِ مہلوک، علاقہ ءِ گاڑی والا، آہانا گوستگیں عہدیدار ہم بوتگاں، نائب صدر ہم بوتگاں، سیکرٹری بوتگاں، انفارمیشن سیکرٹری بوتگاں، گوستگیں کابینہ ہم بوتا ٹریڈ یونین ءِ، نہ گوستگیں کابینہ ءِ مردم موجود بوتگاں، نہ گوستگیں عہدیداراں چہ مشورہ زرتا، نہ کور کمیٹی ءِ کوہنینا نوکینا چہ مشورہ زرتا، وتی وڑا آہاں یک چیزے بنائینتا لیٹرے ءُ آہاں دوشی شپا مردمانا معلوم بوتا فیس بک ءِ ذریعہ یا کہ واٹس ایپ ءِ ذریعہ کہ اے نام آں۔ باقاعدہ طور پر بارڈر ٹریڈ یونین کے کل بروز 12 ستمبر کو بند کمروں میں بیٹھ کر الیکشن کے نام پر ہم گاڑی والوں پر اپنا قبضہ جمایا، جو کہ ہم باقاعدہ طور پر مسترد کرتے ہیں اور اس سلیکشن کو جو کہ بند کمروں میں بیٹھ کر تعصب، سیاسی اور قبائلی حسد کے ذریعے ڈکٹیٹرشپ چلایا گیا ہے، لہٰذا ہم زمباد 2000 گاڑی مالکان ایک شفاف قسم کا سسٹم چاہتے ہیں۔ ہم نے ہیرونک کرکی سے لے کر کیساک تک شفاف انداز میں رجسٹرڈ کیا، جہاں کل گاڑیوں کی ٹوٹل تعداد 170 تھا اور ہم الیکشن کے بعد تربت سٹی میں رجسٹریشن کرنا چاہتے تھے، جس سے موجودہ مرکزی کمیٹی کے چند ارکان کو اعتراض تھا، کیونکہ ان کی گاڑی تحصیل بلیدہ اور زامران میں پہلے سے رجسٹرڈ ہیں اور وہ تحصیل تربت میں اپنا اجارہ داری قائم رکھنا چاہتے ہیں۔ اسی لیے ہم اس غیر قانونی اور غیر جمہوری ٹریڈ کمیٹی کو مسترد کرتے ہیں اور ایف سی حکام سے گزارش کرتے ہیں کہ وہ جلد از جلد ای ٹیگ کا عمل شروع کر کے حقدار کو انصاف دلائے اور تربت سٹی کی رجسٹریشن اور لسٹنگ میں شفافیت کا عمل نہیں اپنایا گیا تو ہم مجبوراً سڑکوں پر ہوں گے۔ ہم چاہتے ہیں کہ تربت سٹی میں جو گاڑی مالکان ہیں، ان کی شناختی کارڈ تربت سٹی سے ہی ہوں اور ڈبلنگ والوں کا رجسٹریشن اور لسٹنگ نہ ہو۔ اور لہٰذا اس موجودہ کابینہ میں تربت کو یکسر نظر انداز کر کے بالکل نمائندگی کا حق نہیں دیا گیا۔ لہٰذا اگر اس طرح ہم غریبوں پر اپنا قابض جمانے کی کوشش کی گئی تو ہم باقاعدہ سخت سے سخت لائحہ عمل طے کریں گے۔ پولیٹیکلی مردم آں۔ باقی ما خیر اے گپا نہ جنیں کہ سجیں کار شر بوتگاں۔ مارا تقریباً دو روچے درسیں سنگت کور کمیٹی ءِ چیزیں سنگت بوتگاں، ما لا علم بوتگیں الیکشن ءَ۔ ما انتظار ءَ بوتگیں کہ چہ ٹائم ءَ الیکشن بی، وتی جاگہ ءَ ڈیسائیڈ کناں، چی چیزاں چہ درساں ما لا علم بوتگیں، شو وتی وڑا الیکشن کتا۔ کہ آ ما آہانی سرپد بوتگوں کہ آ ہر جاگہ کہ سے روچ، چار روچ بارڈر کہ پچ بی، اے مختلف ایریا دشتا آ گوشن کہ بی مئے 20 گاڑی مقصد تربت توکا مان بکن۔ مثلاً مند والا گوشن بھائی 20 گاڑی تربت توکا مان بکن۔ تربت مختلف علاقہانی مقصد ہر چکر اے ہمیں یونین والا گوشن، ہم دیگر گوشن ہمیں یونین والا گوشن کہ مئے 20 20 گاڑی مان کن۔ ما ایشی ءَ کنڈم کناں، اے ادے غریب مہلوکانی حق اے کہ 20 گاڑی، 20 لوگ ءَ را ادا نہ رسی، غریب بزگراں نہ رسی۔ ایشی ءَ را ہم ما کنڈم کناں، ایشی ءَ ما نہ۔ آہاں گوشت کہ اے کابینہ ءَ تربت ءَ ہچ وڑیں نمائندگی دیگ نہ بوتگ ءُ چیروکائی گچین کنگ بوتگ انت۔ آہاں لوٹ کت کہ باید انت پدا گچینکاری کنگ بہ بیت ءُ بارڈر ٹریڈ یونین ءِ اگدہدار گچین کنگ بہ بنت۔ اے درگت ءَ مسلم لیگ نون ءِ صوبائی راہشون عطا اللہ محمد زئی، پاکستان نیشنل پارٹی عوامی ءِ بنجاہی راہشون خان محمد جان گچکی ءُ بی این پی عوامی ءِ راہشون سوالی بلوچ موجود اتنت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، تربت۔